سائين صلاح شاهه بخاري پهتو آهي اسان جي ملاکڙي ۾، آئون ان کي ڀليڪار ڏيندي welcome چوندس. سائين گلاب شاهه ۽ بلال مڱريو ۽ بلا ٿي ويو سائين تي 100 رپيا هيڏا منهنجي مائٽ جو بلال مڱريو، سائين گلاب شاهه بل ٿي ويو 100 رپيا. شيطين شروعات ڪئي هئي دا بل جي، هاڻي سائين قابو ٿي ويو. ها سائين قابو ٿي ويو. اچي پيو غلام حسين وارو خدا ملا ۽ مڱريو ۽ سائين گلاب شاهه بل ٿي ويو 100 رپيا، بل ٿي ويو 100. سائين ڇڪو پنجو، ڇڪو پنجو، ڇڪو پنجو، ڇڪو پنجو، ڇڪو پنجو. مريو مڱريو، مريو مڱريو. هي ڇا هل من ادا او بلال، الله ڪندو ڪرندو مرشد درگارا ان مڱري کي اهڙو حشر ڪجي سائين جي پنهنجي کٽ ڇڏي ڀاء جي کٽ تي سمهي رهي. مريو مريو، هاڻ هٿ پئجي ويو سائين جو. سائين قابو قابو، ڪولر جي مٿان، ڪولر جي مٿان. هاڻ سڄو ٽنگ تي چڙهي ويو سائين، هڪڙي ٽنگ تي چڙهي ويو. هاڻ قابو ٿي ويو مڱريو. مريو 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 مريو. هل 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 هن علائقي جي عظيم شخصيت آهن ۽ مهربانيون. جنهن جا اسٽاف ماتلي لڳين کان اسان جو دوست پهتو آهي جاويد جهيجو صاحب پهلوان نعرو هٿ پئجي ويا، نعرو ۽ پهلوان واه ملا تنهنجا وارا واه نعرا تنهنجا بچڻ، مقابلو سخت آهي واه نعري جو وارو وري بچي ويو، پهلوان ملاح وري ملاح وارو ڪيو، نعرو بچي ويو، هاڻي پهلوان وري ملاح جو وارو، وري جانٺو پهلوان مصطفيٰ جو وري ملاح جو وارو، واه ملاح تنهنجا جانٺا قابو ٿي ويو نعرو، واه واه ملاح واه هاڻي ڇڏائي پيو مصطفيٰ نعرو، وري اڇلاڻ پئجي ويو، قابو ٿي ويو ملاح ماري، واه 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 اهو نئون داء آهي، هل وري پاسو هٿ ڏنا ٿي ويا، تاڙي وڄايو ڀرپور لڳي. 500 رپيا سخت مقابلو آهي. پهلوان ملاح جا وارا نعرو بچي پيو، مقابلو سخت آهي. واه واه ملاح واه واه نعرا واه. هاڻي وري بچي ويو نعرو، وري ملاح جو ڏانٽو قابو ٿي ويو نعرو، جاڙا جانڊا هاڻي ڇڏائي پيو مصطفيٰ نعرو، مصطفيٰ وارو ڪيو آهي، وري اڇلاڻ پئجي ويو قابو، واه لڳي تاري. ڪلهه به نعرو هاري ويو ٻئي، ٽيون ڏينهن به هاري ويو، پر خوش قسمتي اڄ کٽي ويو. ۽ پهلوان علي حسن سولنگي، سومار ٿيٻو بوسڪي، واه شيدي واه هوشيار شيدي، هي ڇا آهي رکي يار هتي؟ ته پهلوان واه هي نئين جهڙو کوهه مان پاڻي ٿو ڪڍي، واه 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 بس واه شيدي واه شيدي توکي مبارڪون. ادا ڳالهه ٻڌو، آئون اڄ هڪڙو شيدي آهيان، جيڪو هوندو سندو مون کي پئسا نه ڏيندو، رات جو خواب ۾ ايندوسان، جتي پراڙ ڏسو ته انهي کي تيلي هڻي ساڙيندوسان، ڀلي مال بک به مرندا. واه پنجابي واه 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 پنجابي واه هل واه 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 پهلوان پنجابي ۽ پهلوان ٿيٻو، ٿيٻو ٽنڊوليا پنجابي. واه ڌڪ نه سومار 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 ائين نه پرديسي ماري ڇڏي مڙس کي توبه اهڙو ڌڪ ڏبو آهي. واه ٿيٻا واه. ڳالهه اها آهي ته هن وقت اسان جي بخاري خاندان ٽنڊي محمد خان جو نوجوان آهي اسان جو مهربان آهي سائين سلال شاهه بخاري. پيوند آهي پساهه، جيسين سسيء ۾ ساهه آهي، تيسين نينهن نڀائبو توسان. ٽنڊي محمد خان ضلعي جي هر دلعزيز شخصيت، بخاري خاندان جو چشم و چراغ، نهايت ئي قابل احترام عزت مآب سائين سلال حسين شاهه بخاري، مير مظفر حسين ٽالپر صاحب، اسان سائين جن کي. تمام مهربان آهن ۽ هنن جو خلوص تمام وڏو آهي، سيد ۾ وڏي محبت آهي ۽ سائين وڏو مهربان آهي اسان تي، سائين سلال شاهه بخاري. پهلوان عرفان ۽ مختيار عالماڻي واه پهلوان هاڻي بس ڇڏي پهلوان ئي تون ڀلو مل ئي تو ڪڏهن به ڪنهن مل کي ڌڪ نه ڏنو آهي. اجي سائين گلاب شاهه. هاڻي انهي کان پوء ايندو مصطفيٰ نارو. سائين اعجاز. بابا هميران پهلوان حاجي شيدي ۽ پهلوان علي حسن. هي ڀلو جوڙ آهي علي حسن ماڇي عمرڪوٽ ۽ حاجي شيدي پهلوان. هاڻي هاڻي تون. سڄي رات ويٺو تون ڪونه هلندين. توکي گهر ٿو ڇڏيو وڃي. پهلوان شيدي واه وري هاڻي هاڻي شيدي گهر ٿو کڻيو وڃي. هوشيار واه پهلوان شيدي شيدي توکي مبارڪ اسان کي بس. ها پئسا ته وڏيون راڄ. 700 ۽ پهلوان 100 عالماڻي تي هن تي پهلوان بلاول ادا خيال ڪيو 300 بل آئون ٿورائتو آهيان سائين مهربان آهي منهنجو الله خوش رکي واه پهلوان ڏاڏو ڀيل پرتي بابا پرتي پريان ها پرتي ها بس ٺيڪ واه ڏاڏا واه. اهو ڀيل آهي جي پندرهين صدي جا مسلمان ڏسو ادا ڏسو هاڻ ڇا ٿو مسلمان ڪري غيرت چڙهي وئي الله واه ڀيل واه هڻي ته متان لت مسلمان کي پهلوان ادا ٻيا ويهو ته مصطفيٰ جي ۽ سائين مل ڪرايون. پوئين مل آهي اسان جي ۽ مل مون کي ڪرڻ ڏي پهلوان گلاب شاهه ۽ پهلوان مڱريو يا مل پوئين مقابلو سخت آهي. سيد ۽ مڱريو مهمان خاص آهن. مهرباني عرفان ملاح جي. عرفان ڀلو جوان آهي. مهمان نواز به آهي يارن جو يار به آهي. فدا جو سئوٽ آهي. واه سيد ۽ مڱريو. هي سائين گلاب شاهه حيدرآباد ضلعي جو صدر به آهي. ڀلو پهلوان آهي ۽ ڇڏائي پيو جاٺا مڱري جا. ۽ مهمان خاص آهن اسان جي ٽنڊي محمد خان ضلعي جي هر دلعزيز شخصيت مان وارا مهمان سائين سلال شاهه بخاري صدر پي پي يوٿ ونگ ضلعو ٽنڊو محمد خان واه سيد واه گلاب شاهه کي مبارڪون فدا ملاح. علي نواز آئون ٿريو چارئي ڏينهن مري پيو. ها تون ويهه بابو. آئون مصطفيٰ جي مل ڪرائي وٺان. صاحب اڄ ملاکڙو زور آهي. ملاح ۽ نارو مل پوئين قاسم مڱريو موجود آهي اسان جو انائونسر آهي ٽنڊو الهيار کان پهتو آهي آئون ان کي ڀليڪار ٿو چوان پهلوان فدا ملاح ۽ مصطفيٰ نارو فدا وارو ڪيو ملاح بچي ويو وري پهلوان نارو وري ناري وارو ڪيو وري هاڻي ملاح جو جانٽو هاڻي وري ناري جو وارو واهه جو نه وارو ٿيو نارو بچي ويو وري ملاح جو وارو وري جانٽو ملاح جو ڇڏائي پيو نارو وري ٻلهڻ لڳي واهه پهلوان واهه وري هٿ وري قابو ٿي ويو نارو مصطفيٰ واهه پهلوان ملاح واهه جاڙا جانٺا هاڻي قابو ٿي ويو صفا قابو نارو ڇڏائي پيو نارو واري ڪئي ڪوشش اٺ رهڻ پئجي ويو واهه نارا واهه لڳي تاري 500 روپيا مير صاحب جو بل.